اچو ته پاڻ سائين محمد ايوب لغاري صاحب کان حاجي گل حسن لغاري صاحب جيڪو سندس چاچو هيو ان جي زندگي جي باري ۾ ان جي شعر جي باري ۾ پڇون سائين محمد ايوب لغاري صاحب جي سائين. مان حاجي گل حسن صاحب جو تعارف ٿورو ڪرايو. چاچو هو اسان جو حاجي گل حسن نالو هوس، پٽ ڏاڏي موسي خان جو پٽ هو، ڳوٺ مولوي خير محمد جو. ڪٿي رکيل آهي هينئر؟ هينئر ڪپوري. ڪپوري مقام ۾ ٺيڪ آهي. پهريان استاد هو، سپروائيزر هو، حج جي ٽڪيٽ ڪرايو، پهريون نمبر ان جو نڪرندو هو ڪوڻي منجهه. اڇا. تڏهن ڪوڻو هو. واهه. هو اسان جو سپروائيزر هو، سو انهي وقت ۾ سائي تمام گهٽ هئي، جيڪا اسان جي چاچي کي سائي ٿي. اڇا. ۽ ڊاڪٽر پاڻ سانگهڙ ۾ غلام رسول ئي هوندو هو، اهو ئي مون کي ياد آهي جو آئون ننڍو ته هيس پر ايترو ننڍو نه هوس. جي. پوء ان کي ٿيلهيون چڙهيون سڀ ڪنهن چيو ته مري ويندو. ٿيلهيون چڙهيون ان معنيٰ 1971 ۾ ڦاسي ياد ٿي وڃي ته 1971 ۾ شايد ان جو انتقال ٿي ويو. انتقال ٿي ويو. ان جي وئي کان پوء اسان بسترا کوليا، پيتيون کوليون، جنهن ۾ هن جي شعر و شاعري هئي، اسان کي خبر نه هئي. صحيح. اهو ڪتاب ڪنهن کنيا ڇو جو اسان جي عمر نه هئي. صحيح. ان ۾ جيڪي ڪجهه لڌو. جي جي. ان مان هڪڙو ڪلام. جي. يا مولود سمجهي يا غزل سمجهي جو ها ها. جنهن ۾ چئي ته تون ته راز سڀوئي ڄاڻين ٿو، ڪين ترس اسان تي آڻين ٿو. رات به تنهنجي، ڏينهن به تنهنجو، ٻڪري به تنهنجي، شينهن به تنهنجو. وڏي آواز ۾، جي. وڄ به تنهنجي، مينهن به تنهنجو، ڇو اعتراض آدم تي آڻين ٿو، ڪين ترس اسان تي آڻين ٿو. تون ته راز سڀوئي ڄاڻين ٿو، ڪين ترس اسان تي آڻين ٿو. واهه جي. شاهه به تنهنجو، گدا به تنهنجو، رڃ به تنهنجي، راهه به تنهنجي. جي. ڇو ڏکڙ رکي تي آڻين ٿو، تون ته راز سڀوئي ڄاڻين ٿو، ڪين ترس اسان تي آڻين ٿو. واهه. چوي گل حسن، گل به تنهنجو، خار به تنهنجو، اهو محبت وارو ڄار به تنهنجو. واهه. ڇو سڙيل کي هر هر ساڙين ٿو، ڪن ترس اسان تي آڻين ٿو. تون ته راز سڀوئي ڄاڻين ٿو، ڪن ترس اسان تي آڻين ٿو. ڀائي تنهنجو ته ٽردي ٽردي ٿڪ پوان، پيرين پون توڙي ڇالي. واهه. لڪ ساڙي يا بک ماري، ڀلي پوهه پون توڙي پالي. واهه. مول نه رسان توڙي نانگ کون توڙي ڪالي. واهه. منهن ڪريندا مستان سموري، ڪيا کپر هون توڙي ڪالي. تخلص مستان. اڇا واهه. گل حسن آهي تخلص مستان آهي. مستان. ها. چئي ٿو ته آئو ڏيکو جل ويس انهي دا، جنهن سرس ڪيتا سينگاري. کوهه ته ڏي لوهه رسي، ڪو ول ول ٻانهن الاري. چوڙ سڄڻ دا چمڪار ائين، جيئن کينوڻ ڪري سجلاري. نٿ سڄڻ the نڪ اتي کڙي، لاڏ وچون ڍلڪاري. ڇلي، مندريان، ڪنگڻ، ڪڙيان، عجب ڇير ڪري ڇمڪاري. قرب رکي ڪٺمال، سيني تي هٿ ڳچي ڳل.